وڈھ چݨ چݨ سیک سڑے دے وچ رخ رنگ بدلائے تیں ݙٹھا نئیں۔ ٻیا مل دے بوچھݨ سی سی کے میݙے ہتھ پک پئے تیں ݙٹھا نئیں۔ ہئی محنت اپݨے ٻاݨے دی میݙا خرچہ تھئے تیں ݙٹھا نئیں۔ کر پورھیا عصمت رات ݙینہاں میں سوٹ سوائے تیں ݙٹھا نئیں۔ تے غزل دے ایویں ݙو چار شعر جو میݙی غربت دے شیشے وچ میݙا ہر یار پرکھیا ڳئے۔ میݙی غربت دے شیشے وچ میݙا ہر یار پرکھیا ڳئے۔ جیکوں پرکھݨ دی خواہش نئی اوہو غمخوار پرکھیا ڳئے۔ اساں اعتبار اپݨے تے ولا اعتبار نئیں کرݨا۔ ساݙا اعتبار کوڑا ہے، چلو اعتبار پرکھیا ڳئے۔ میں پنݨی ہم محل دے وچ، میکوں ہک رات آ ڳئی ہئی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میں پنݨی ہم محل دے وچ، میکوں ہک رات آ ڳئی ہئی۔ میݙی اوقات پرکھی ڳئی، اوندا کردار پرکھیا ڳئے۔ اساں تاں بس دیہاتڑ ہیں، اساں چپ چاپ لنگھ ویسوں۔ اساں تاں بس دیہاتڑ ہیں، اساں چپ چاپ لنگھ ویسوں۔ اے کتنا ظرف رکھدا ہے، تیݙا بازار پرکھیا ڳئے۔ تے ہک نظم ہے سئیں جیندا عنوان ہے راز۔ اے ہر کہیں دی سݨ کے صدا چپ چپاتے، نہ کوئی حال گھندن نہ کوئی حال ݙیندن۔ کتھاؤں خیر مل پئی کتھائیں خالی ہتھو، تے کوئی سر ہلا کے سروں ٹال ݙیندن۔ کتھاؤں جھݨکاں دڑکے کتھاؤں تھوڑا اٹا، تے کوئی صرف روٹی تے رکھ دال ݙیندن۔ اے کہیں کوں کݙاہیں وی پلوتا نی ݙیندے، دعا جیکوں ݙیون چا دل نال ݙیندن۔ اے کلکی تے کاسے تے بیزو دے مالک امیریں جے سوچیں توں ودھ کے امیر ہن۔ اے نہ کہیں دے ووٹر نہ کہیں دے مزیرے، اے وسبے دی وسوں پھرندڑ فقیر ہن۔ اے وسبے دی وسوں پھرندڑ فقیر ہن۔ اے ہر ہر علاقے جے رسمیں توں واقف، اے ہر ہک علاقے دی ٻولی ٻولیندن۔ اے کہیں دی جگیر اے، جتھاں ڈگری ݙیکھن اتھائیں خیمے لیندن۔ اے بجلیں تے بلفیں دے محتاج کائنی، اے کلکیں جے ذریں تے بھاہیں ٻلیندن۔ جیڑھی پن کے آندن اوہا رل کے کھاندن، سویرے دی روزی دا کوئی فکر کائنی۔ ولا رل کے ٻاہندن تے حقے چھکیندن، غریبی دا گھر اچ کݙاہیں ذکر کائنی۔ غریبی دا گھر اچ کݙاہیں ذکر کائنی۔ اے ہر ہر محلے دے در در تے پھردن تے گھر گھر دی اوقات ڄاݨی ودے ہن۔ اے رستے تے رلدے ہوئے ککھیں دے یار ہن، اے در در دی مٹی کوں چھاݨی ودے ہن۔ اے کاٹن دے کپڑیں دی آکڑ دے واقف تے بے سود پڳوں سنڄاݨی ودے ہن۔ انہیں کوں پراݨا زمانہ نی وسرا تے تہوں ریت ٹوری پراݨی ودے ہن۔ اے کوئی راز ہے جو زمانے جدید اچ ہݨ توݨی سوچاں پراݨیاں سچیندن۔ انہیں کوں محلیں توں کیوں خوف آندے جو اڄ توݨی کلکیں دی زندگی نبھیندن۔ ایہا سوچ آئی اے تاں میں پچھ گھدے می اے ڈگڑی تے بیزو دا مالک فقیرا۔ اے دنیا دی تیزی تیکوں نئیں نظردی، تیݙی اونویں کلی تیݙا اونویں لیرا۔ تیݙا حال ݙیہداں میکوں ترس آندے، اے بے رحم رسمیں دا صابر اسیرا۔ میݙی ڳالھ من گھن وٹا سوچ اپݨی، وٹا زندگی کوں وٹا اے وتیرا۔ میکوں کھل کے آکھیس جیکر سدھی پچھدیں، ایہا سوچ ساکوں وی کئی وار آئی اے۔ جݙاں شور شاریں دے بیزار کیتے، ولا یاد کلکیں دی یکتار آئی اے۔ تے ساکوں حال اپݨے دے وچ راہݨ ݙے سئیں، توں اے ڳالھ نہ پچھ جو کیوں نہ بدلدے۔ تیݙے بنگلے کوٹھیاں عداوت توں پر ہن، میݙیں پاڑیں کلکیں دے وچ پیار پلدے۔ تیݙے گیٹ تے گارڈ ݙینہہ رات ہوندن، میݙا پندا ہویا نہ کوئی ٻال ڳلدے۔ فجر نال کشکول خالی کوں چینداں، ولا شامی کشکول پر تھی کے ولدے۔ ساݙا ہر دی تمݨ دے وچ ہے مقدر، اساں شہنشاہ در دے پکے گدا ہیں۔ ساݙا سارا وسبا بھراویں دے وانگوں، اساں سارے وسبے دے سکے بھرا ہیں۔ تے تہاکوں انا ایݙا مغرور کیتے، بھراویں توں کھاندے ہو روٹی لکا کے۔ تہاکوں انا ایݙا مغرور کیتے، بھراویں توں کھاندے او روٹی لکا کے۔ اساں اپݨے رسمیں دے مخلص ودے ہیں، اساں اڄ وی پھردوں محلے ونڈا کے۔ جیکر اے یقین ہئی جو دنیا اے فانی، ولا کیا کریسیں اے بنگلے بݨا کے۔ توں چا کوڑیاں قسماں تے روزی کمانیں، اساں رزق گھندے ہیں ڈگری وگا کے۔ ساݙیاں اپݨیاں رسماں، ساݙیاں اپݨیاں ریتاں، اساں زندگی دے جنون اچ ودے ہیں۔ سچی ڳالھ جیکر توں پچھدا ہیں عصمت، اساں ڈھیر سارے سکون اچ ودے ہیں۔